يبقى احنا عندنا أول صوتين اللي هي P و B. نشوف طبعا أمثلة على كل حرف أو كل صوت. فالصوت الأول pen pen pink pink pin pin pot pot. And the second sound is B B, like bike bike, big big, bird bird, bet bet. Now let's see the difference between the two sounds. Peg b back, cap ب cap. يبقى احنا خدنا أول صوتين عندنا اللي هما ب and ب and ب. نشوف الصوت أو الصوتين اللي بعد كده د and ت د and ت. نبدأ ب د اللي هو حرف الدي طبعا د د. dog dog desk desk duck duck doll doll. نتنقل للصوت الثاني اللي هو ت ت tree tree tap tap tin tin tiger tiger. نشوف بعض الكلمات نميز بين الصوتين. نقول د دن ت تن ب بد ت بت. اوكي، يبقى كده خلصنا الصوتين اللي هما د and ت. طيب ننتقل للصوتين اللي بعد كده. عندنا ف اوكي. نقول examples finger finger fish fish frog frog fan fan. نشوف الصوت الثاني عندنا violin violin van van vase vase vet vet. ناخد كلمات نميز بين الصوتين. fan fan van van off off of of. لاحظ هنا عندي off بحرفين f دبل f بنقولها off، وبحرف واحد بننطقها v of of. اوكي، كده احنا خلصنا النهارده، واتمنى نكون استفدنا حاجه جديده. والسلام عليكم ورحمه الله وبركاته.